ہائے، او تیݙی ݙکھ میݙے کولوں برداشت نہیں تھیندا۔ میکوں پتہ ہے، 13 سال توں توں میݙا انتظار کریندا پیا ہویں۔ میکوں کوئی وستی اچ نہیں ملدا پیا۔ ہائے، توں میکوں ڳلیندا پیا ہویں، میں تیکوں ڳلیندا پیا ہاں۔ ہائے، ول تاں تیݙی میݙی محبت تھئی ہے، تیݙی میݙی محبت ٹی وی سیڈیاں اچ چلسی۔ ہائے، کیا حسن ہے، کیا بال ہے، کیا کان ہے، کیا لتاں ہن، ہائے، ریشم جیسی بال تیری، ہائے۔ میں آہدا پیا ہاں، بکھ لڳی ہے، ہائے۔ نشہ آہدا پیا، شادی کرݨی ہے۔ صبر کر اوئے، صبر کر۔ سویلے وݙے ویلے کوں میں قاضی کوں سݙوا تے نا، ایویں ٹھا پا کر کے، توں ٹینشن نہیں گھنݨا ہے۔ تیں کنوں زیادہ میکوں جلدی ہے۔ ہائے، کیݙی سوہݨی ہے، ہائے۔ میں آہدا میں دنیا دی آخری خوبصورت میں گھن آیا۔ ہائے، میں تاں آہدا پیاں، ہائے میری شہزادی، ہݨ میں نندر کرینداں، ٹھیک ہے نا؟ توں ہی سکون کر، سویلے وݙے ویلے کوں مولوی آ ویسی، اپاں نکاح پھڑکا ݙیسوں۔ ٹھیک ہے؟ ہائے۔ ہیلو۔ ہاں، ہاں۔ اٹھی ٻہہ، اٹھی ٻہہ، 2 منٹ۔ کون ہے؟ ایݙو، ایݙو، ایݙو۔ کیا ہے؟ اے کیکوں ٻدھی کھڑی نال؟ خبردار، ہیندے بارے کجھ آکھیں نہ۔ کیوں؟ ماں لڳدی؟ ہاں؟ تمیز نال ڳالھ کرݨی۔ ماں ہوسی تیݙی۔ اچھا، میݙی کہیں تیݙی ماں ہوسے، بدتمیز انسان۔ کیا کرݨ چاہندیں ایندے نال، توں میکوں ݙس۔ میں ایندے نال کیا کرݨ چاہندا؟ ہاں۔ اے ڳالھ تاں بڑی راز دی تیں پچھی ہے۔ میں ایندے نال ٹانکا فٹ؟ شادی، شادی، شادی۔ اچھا، شادی ہیں نال کریسیں؟ نہ تے ٻیا کیندے نال کراں؟ وستی اچ تے کئی میکوں منہ نہیں مریندے۔ جیڑھے رن کوں آکھاں کہ تیں جیڑھے بھولو نال اساں پرنیسوں۔ ایݙے ݙیکھاں، دنیا دی آخری خوبصورت گھن آیا۔ ہیندی توں کوالٹی چیک کر۔ کیا کوالٹی ہے؟ واہ بھائی واہ۔ اللہ دا بندہ، ڈی جی خان، ملتان، ظاہر پیر، لاہور، کراچی، کوئٹہ، ہند سندھ وچ بندے آندے نے ہیندی فوٹو چھکݨ واسطے۔ حالی شودی اجڑی پئی ہے۔ سویلے اینکوں رحیم یار خان پارلر بھیجیساں، ولا توں ݙیکھیں اینکوں۔ ہائے، میں آہدا پیا، تیں جی رن کوں پچھوں چھوڑ ݙیوے۔ چل وے چل، میݙے پیرے برابر نہیں تھی سڳدا کوئی، سمجھ آئی ہے؟ اڑے توں ہیندا گلہ کریندا پئیں۔ میں آہدا پیا، ہائے، دل تاں آہدا پیا میں چمی گھن گھناں، لیکن حالی میک اپ کائنی تھیا ہویا ہے۔ میک اپ تھیسی تے توں ݙیکھسیں۔ اللہ دا بندہ، اے میکوں چاہیندا ہے تے میں ہیکوں چاہیندی ہاں۔ سمجھ آئے نا؟ اچھا۔ ہاں، میں آہدا پیا پوری وستی ساݙے پیار دا دشمن ہے۔ میں کہیا بھاویں سارے سڑن۔ سمجھ آئے نا؟ آپاں ہیندے نال کرݨی ہے۔ نامرادا، نہ ہوں کوں کوئی منہ لیندے، نہ تیکوں وستی کوئی منہ لیندے۔ ولا صحیح ہے وے، صحیح ٹکرا تھئے تہاݙا۔ میں آہدا پیا توں نا زیادہ بکواساں مریندا پئیں۔ اے بکواساں نہ ماریا کر۔ توں میکوں جیڑھا کجھ ٻولݨا ہے ٻول، لیکن میݙی ہیندے بارے کوئی ڳالھ نہیں کرݨی ہے توں۔ اچھا۔ ہاں۔ سمجھ آیا؟ میݙی لاݙاں دی پلی ہوئی ہے۔ وے نامرادا۔ ہاں۔ توں ہیکوں استعمال واسطے رکھی کھڑی یا تیکوں استعمال واسطے رکھی کھڑی ہے؟ او کیویں؟ اے کھوتا ہی کھوتا، ݙیکھ غور کر۔